گوشے لشکر لڈت چہ بابل ءَ، 20 کلومیٹر دیر سمیرا میس ءَ شتنت ءُ ارد کتے۔ گوشنت کہ مہتر گوماہ ءَ ہم وتی نندگ ءِ جاہ ٹگلینت ءُ ربل ءِ دروازگ ءِ دپ ءَ اتک نشت ءُ سک گمیگ ءُ پریشان ات۔ آئی ءِ چم ہدایانی نیمگ ءَ سک اتاں کہ کد کدی بیت چہ درنگیب ءَ آئی ءَ اشارہ یے برسیت۔ آئی دل ءِ مرادانی اسرار پورا بہ بنت۔ آ وداریگ ات ہمے گپ ءِ کہ کئیت یک روچے من سوبمند باں، پہ منا یک وشیں ءُ سوگاتیں حالے کئیت ءُ سر بیت۔ ہمے ڈول روچ گوزانتاں، روچ ہپتگ بیتاں، ہپتگ ماہ بیتاں ءُ ماہ ہستیں سال بیتاں۔ سال پریگ بیتاں۔ پالگراں پال رمل جت، حکیماں دارو درمان وڑ وڑیں جوڑ کت، گوماہ وارینت ئے۔ سیاہ جادوگراں وتی ٹک ءُ تاہید ہم جوڑ کت ءُ مہتر گوما ءِ گورا داتنت۔ ملائیں دم ءُ چوپ ہم کار نہ کت۔ جن ءُ جاتوگ، حامل ءُ استارشناس درست یکجاہ بیتاں۔ مندر ءَ بجن ءِ سوت گوں وش گٹی ءَ وانگ بیتنت۔ لہتے ءَ گوشت کہ اشی سر ءَ سیاہیں ساہگے کپتگ۔ لہتے ءَ گوشت کہ اشی سر ءَ سیاہیں ساہگے کپتگ، چہ اشی ءَ اشی ءِ گفتار ءُ تران ءِ ہاٹی پچ گرگ بیتگ۔ لہتے ءَ گوشت کہ واجہیں بل مردوک ءِ لہتے ءَ گوشت کہ واجہیں بل مردوک ءِ مہتر گوما گوں آزاری ءُ دلگرانی انت، ہمے سبب ءَ چہ اے مہتر گوما چہ آئی توار پچ گرگ بیتگ۔ لہتے ءَ سوگند وارت ءُ گوشت کہ شام ءِ ساحراں بزاں ہاروت ءُ ماروت ءَ اشی سرا وتی سیروٹیں لبز ءُ تک دور داتگ۔ ہاروت ءُ ماروت اے کئے انت کہ وتی تک مہتر گوما ءِ سرا دور داتگ؟ قرآن گوشیت کہ ملکین، بزاں دو ملک، ابن حریر، ابن کثیر، ابن منظر، ابن ابی حاتم، واحدی، زاہدی، سیوطی گوشنت کہ اے پرشتگ انت۔ باز کواس گوشنت کہ اے پرشتگ وڑیں انسان انت، بلے قرآن سورہ یوسف ءِ تہا حضرت یوسف ءَ ہم پرشتگ گوشیت، ما ھذا بشر، ما ھذا بشرا، ان ھذا الا ملک الکریم۔ بلے حضرت یوسف پرشتگے نہ بیتگ، انسانے بیتگ، بلے چہ وتی شررنگی ءَ پرشتگ شبینے بیتگ۔ قرطبی گوشیت، اناں، اے ملکین بزاں کہ دو ملک ءِ مراد انت، بزاں جبرائیل ءُ میکائیل انت۔ اے ملکین بزاں دو ملک ءِ مراد انت، بزاں کہ جبرائیل و میکائیل انت۔ سر سید احمد خان وتی تفسیر ءِ تہا گوشیت، ہاروت و ماروت داؤد و سلیمان بیت کننت، بلے ابن کبیر وتی تفسیر ءِ تہا گوشیت کہ اے اسرائیل ءِ دو سردارانی چک بیتگ انت کہ اشانی نام حجی بن بنی ذاکر بن اعداد انت۔ نوں باریں اے کئے بیتگ انت، بلے تنی وہد بندیک ءِ سر گار انت۔ ہزار گپ و ہزار دپ، ہر کس وتی وتی پیما گپ کنت و وت گپ ءَ پاچینیت۔ پہ مہتر گوما ءِ زبان بندی ءَ و بے تواری ءَ ہر کس وتی وتی پگر و ہیالانی گوندو ءَ دئیگ ءَ انت۔ بلے مہلوک ءِ سرا یک مزنیں بیمے ءَ مانشانتگ کہ کالدیا ءِ گیبیں رازانی زانوگر پرچا چہ گپ و توار ءَ زبہر انت۔ مروچی پرچا آسمان ءِ سینگ ءِ ہندیمیں رازاں نہ دریت و پاشک نہ کنت؟ دجلہ و فرات ءِ مزن پگر و مزن زانتیں زانوگر پرچا اے حال ءَ مارا نہ دنت کہ بابل ءِ سرا چونیں ناگتیں گرندے کپگی انت؟